بلوچستان ءَ چہ آؤکیں سارتیں گواتانی ترند بوگ ءِ سبب ءَ کراچی ءَ سارتی ءِ زور گیش۔ باندا ہم کراچی ءَ سارتیں گواتانی کشگ ءِ گمان انت۔ کراچی ءَ گوات کشگ ءِ رفتار یک کلاکی ءَ 19 کلومیٹر ءِ سرا ریکارڈ کنگ بوتگ۔ ایشی ءِ رفتار 30 کلومیٹر ءَ داں گیش بوت کنت۔ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ گوریچانی دمگاں ترندیں سارتی ءِ رد برجاہ۔ گیس پریشر ءِ کمی ءُ لین ءِ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ۔ ترندیں سارتی ءِ سبب ءَ دگ ءُ پائپانی آپ برف بوتگ۔ کوئٹہ ءَ درجہ حرارت -8، زیارت ءَ -14 سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ گوادر ءَ دو روچانی توکا ایرانی تیل ءِ پنچ دکاناں آس لگتگ۔ ڈور گٹی ءَ ایرانی تیل ءِ دکانی ءَ آس لگتگ۔ دکان ستکگ ءُ پر بوتگ۔ چرشی ءَ پد کش ءُ گورانی تیل ءِ دکاناں ہم آس گپتگ۔ چرشی ءَ پد چار دکاناں آس لگتگ، انتظامیہ ءَ 3 کلاک ءَ پد آس توستگ۔ ایران 1 مارچ ءَ گوادر ءَ 100 میگاواٹ گیشیں لین دنت۔ گوادر ءِ لین ءِ ضرورت ءِ پورا کنگ ءِ واستہ پاکستان ءُ ایران ءِ سرکار ءَ 100 میگاواٹ گیشیں لین دیگ ءِ کولبند ءِ سرا دستخط کتگ۔ ڈائریکٹر جنرل گوادر ڈیولپمنٹ اتھارٹی مجیب الرحمان کمبرانی ءَ گوشتگ کہ چرشی ءَ پد گوادر ءَ 24 کلاک ءَ لین رسیت۔ امریکی ڈالر ءِ مقابلہ ءَ کلدار ءِ قدر ءَ یکشل ءَ کمی آہانی۔ بیپاری ہفتگ ءِ چارمی روچ ءَ انٹر بینک ءَ ڈالر ءِ نہاد ءَ 4 کلدار 11 پیسہ ءِ کمی بوتگ۔ چرشی ءَ پد ڈالر 235 کلدار ءَ سر بوتگ۔ اوپن مارکیٹ ءَ ہم ڈالر 12 کلدار گران بوتگ۔ چرشی ءَ پد اوپن مارکیٹ ءَ امریکی ڈالر 255 کلدار ءَ بہا بوگ ءَ انت۔ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ عمران خان عدلیہ ءُ ایدگہ ادارہاں پریشر کنگ ءَ انت۔ عمران خان آمدگساں زاہ ءُ بد کنگ ءَ انت۔ عمران خان ءَ ہما مردماں ہم زاہ ءُ بد کنگ ءَ انت کہ آیاں عمران خان اقتدار ءَ آورتگ۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ گوں پاکستان تحریک انصاف ءِ سروک عمران خان ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءِ نیام ءَ ملک ءِ سیاسی جاورانی سرا گپ ءُ تران بوتگ۔ عمران خان ءَ پنجاب ءُ خیبر پختونخوا ءِ گورنرانی نیمگ ءَ گچین کاریانی تاریخ نہ دیگ ءِ سرا دلگرانی درشان کتگ۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ ہزانگ ءِ پیسرگیں وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ من مسلم لیگ نون ءَ آں، بلے نوں گچین کاریاں بہر نہ زوراں۔ منی وزیر جوڑ کنگ مزن وزیر ءِ حقے ءُ چہ اگدہ ءَ دور کنگ ہم ہمائی ءِ حقے۔ من نہ زاناں کہ اسحاق ڈار پرچا آرگ بوتگ، بلے آئی ءَ کوشش کتگ، چرشی ءَ چہ پاکستان ءَ باز تاوان بوتگ۔ پنجاب ءِ پیسرگیں سروزیر چوہدری پرویز الہی ءَ گوشتگ کہ من گوستگیں 5 ماہ ءَ ہچ کسی ءِ ہلاف ءَ بیرگری کاروائی نہ کتگ۔ نون لیگ بیرگری ءِ سیاست کنگ ءَ انت۔ نون لیگ ءِ سروکاں ماڈل ویل ءَ ہم ہچ در نہ برتگ۔ شریف برادرانی سیاست بیرگری ءِ سیاست انت۔ کابینہ اقتصادی رابطہ کمیٹی ءَ 45 درمانانی نہادانی برجاہ دارگ ءُ یک درمانی ءِ نہاد ءَ گیش کنگ ءِ منظوری داتگ۔ ہزانگ ءِ وزیر اسحاق ڈار ءِ سروکی ءَ ای سی سی ءِ دیوان بوتگ۔ پاکستان سینٹر فار کاٹن ءِ ملازماں پگار ءُ الاؤنسانی دیگ ءِ واستہ 66 کروڑ 66 لکھ 40 ہزار کلدار ءِ سپلیمنٹری گرانٹ دیگ ءِ معاملہ ءِ سرا کمیٹی یے جوڑ کتگ۔ امریکہ ءَ گوشتگ کہ پاکستان بندش ءَ ابید چہ روس ءَ تیل زرت کنت۔ روس ءِ پیٹرولیم مصنوعات ءِ سرا پرائس کیپ ءِ سرا دستخط نہ کنگ ءَ ابید پاکستان ءَ روس ءَ کم نہاد ءَ تیل زرت کنت۔ پاکستان ہم کم نہادی تیل ءُ نفت چست کت کنت، انچو کہ امریکہ ءَ دگہ ملک ءَ روس ءَ چہ تیل زورگ ءِ اجازت داتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ بلوچستان تیوگیں ملک ءَ گیس دیگ ءَ انت، بلے وت گیس ءِ آسراتی ءَ زبہر انت۔ گیس کمپنیانی رویہ ہم گوں بلوچستان ءِ مہلوک ءَ جوان نہ انت۔ مروچی ترندیں سارتی ءَ مہلوک گیس رسگ ءَ نہ انت، چرشی سبب ءَ مہلوک ءِ زند جنجالانی آماچ انت۔ نصیر آباد ءَ ہور ءُ ہار ءَ 5 ماہ گوستگ، سرکار ءُ ضلع انتظامیہ ءِ نیمگ ءَ سروے ہم سرجم کنگ بوتگ، بلے ایشی ءَ ابید اثرمند ءَ ہچ وڑیں ریلیف نہ رستگ۔ ہار ءَ اسرمندیں مردم ترندیں سارتی ءَ ڈن ءِ سر ءَ کپتگ ءُ کمک ءِ راہچار اَنت۔ جعفر آباد ءِ دمگ ڈیرہ اللہ یار ءَ آپ نہ رسگ ءِ سبب ءَ ہار اسرمندیں مردمانی زہرشانی۔ اسرمندانی گوشگ اِنت کہ لوگانی تہا ہار ءِ آپ اوشتاتگ، بلے ما تمبوانی تہا پٹے آپ ءِ واستہ تلوسگ ءَ ایں۔ مئے خیمہ بستی ءَ یک آپ ءِ ٹینکی یے جنگ بوتگ، بلے آ ہم انتظامیہ ءُ این جی اوز ءَ برتگ۔ جیکب آباد ءَ گران نہادی روچ پہ روچ گیش بوان اِنت۔ مہلوک ءَ چہ نوکیں سال ءَ امیتے داشتگ کہ 2023 ءَ گران نہادی کم بیت، بلے گران نہادی کم بوگ ءِ جاہ ءَ گیش بوان اِنت۔ جیکب آباد ءَ ہمک روچ وردنی چیزانی تہا مزنیں کساسے ءَ گیشی کنگ بوتگ۔ ہمک وردنی چیز مہلوک ءِ دسترس ءَ ڈن اِنت۔ ایم کیو ایم پاکستان ءِ کنوینئر ڈاکٹر خالد مقبول صدیقی ءَ بلدیات ءِ گچینکاری ءُ حلقہ بندیانی ہلاف فروری ءَ زہرشانی کنگ ءِ جار جتگ۔ پریس کانفرنس ءَ تران کنان ءَ ایم کیو ایم ءِ راہشون ءَ گوشتگ کہ زہرشانی ءِ بندات کنگ ءَ پیسر الیکشن کمیشن ءُ سندھ سرکار ءَ موقع دیگ ءَ اِنت۔ دیمی ہفتگ ءَ دوبر حلقہ بندی بکناں۔ حلقہ بندی نہ بوتگ، گڑا بلدیات ءِ گچینکاری ءَ ہم ارزشت نیست۔